دەستبەردana Tirkiye di Karabeyên Rojavayê Kurdistanê de bûye cê nerazîbûn û dilgiraniya partên Kurdî û ji aliyê xwe ve jî Partiya Ketiya Demokratîk pê de. Bank jê zorexistinên Kurdî û navdewletî dike rêk lêpêşiya gevên dewleta Tirkiye bigirin. Piştî serkeftinên YPG yên dawî di kantona Cezîrê û kantona Kobanê de û vekirina riya di navbera her du kantonan de dewleta Tirkiye gefên xwe li ser Rojavayê Kurdistanê zêdetir kirine û mafê dide xwe got destwerdanek leşkerî di xaka Rojava de bike. Gefên dewleta Tirkiye li ser Rojavayê Kurdistanê bû cihê nerazîbûn û şermezariyê ji aliyê partiyên Kurdî ve got dibînin gefê Tirkiye li ser Rojava و انجام خراب جی ترکیه را بینن. جمع جی مترسینه یک دو جی شرمزاریه دو. یعنی اب گفته ترکیه دخول سر حرمین کردی ام کمو بر ریجیر نابینن. باوری آمد و انجام گلکی خرابن لسر امن و استقرار آرامیا حرمین کردی لسر علاقات کردی ترکی وک دو ملت جیران و روشاوی گلکی دجوار وسلبي بلسر علاقات كردي تركيا. ابنا نقلع ولي تركاجي وجا ايرانياجي وجا سوريا قشا ابقى فاتن بسر ملتنا وسر ولاتنا ودهر وقت دا محاضر برفانيا ملتي خو وعرض خو بكن وخاكا خو وامي قبول نكن كسب درباسي ولاتنا. جاليه خو و پارتیا یکیتیا دموکراتیک PYD بانگاوازی لهز و رخصتین کردی و هز ناونتوی کر تا ریل پیشیا گفین دولتا ترکیه بگرن. اویا بخوجی هلوستکی شاشه و هلوستکی سراسکرنک جیر لازمه و جبون اولوجی ام بانگاوازی کی دیدنا همو هیزن و پارتیین کردستانی ده یک دو همو هیزن و پارتیین سوری ای اشتی خواز دو بری واجی ام دشینن هیزی ناونتویره جبون ارکی خو والبشيا و كرياري اي ديجي إرادة قل ديجي إرادة براتيا كرد و ترك و عرب و فارس. گفن دولتا تركيا لسر رجعاوای کردستاني و هولدانا درست کرنا پروژه هرمك آرام و دشفرين بدرجاهية 110 كيلومتران و فراهية 35 كيلومتران دنافبرا کانتونا کوباني و کانتونا عفرين ده لگوری سیاستمدارین روجاوا اف پروژه تیب آرمانجا داگر کرنا خاکا روجاوای کردستانی. ابراهیم ابراهیمی KNN قامشلو.